ساتھی راجرام ڈاکٹر شام اللہ خان غلام ملک نجیب اللہ خان ملک شمکت اللہ خان ریکارڈنگ خیبر اسٹوڈیو سائٹ خیل بول لکی مروت عزت مند یو سڑائے یو مشران چدی تمروت قوم تا تیاری بدین وا کیا وا نو علیمین دے ہر چیز بندوبست کینن خدای حکومتی وی پاکی من اشتر دا خمار دک سڑی چ دوم را جورت بولی دو تیار البتہ قوم پر نام نن کہوں قوم پر نام غیرت کہوں یو غریب سڑا واخلا کچھ مروتی غریب نہ غریب داما چارے افتتاح دیا گا کی کو تا تا افتتاح کا بولو تو تیار نہیں ہے دوم رہے ہو سڑائی پہ قوم نن گئی نو دغ نن باوجود مش پہ ادا وی لی دی چھ مش پیغام کون تا ورسو شفقت اللہ خان بحثیت سرا شفقت اللہ خان کینڈیڈیٹ تو دا دے مش کینڈیڈیٹ ندا دا دے ٹول مروت غیر عوام کینڈیڈیٹ تا دا پیغام ورسو اموش دگا سرا عہد کرائے دا مشران سرا چھ مش بیا ہمائن سیف اللہ خان طرفا سلیم خان طرفا بدا پیغام اج رسو دے کور کور تبیا رسو کلی کلی تبیا رسو محلے محلے تبیا رسو نزو دیر شکر گزاریا یو خبر وار وہ خوکا سوچ مو پوکو چھ شفقت اللہ خان چوکتا دا بکوال چوکتی نو زه صرف دا سے ندا چه دم لا تڑ پارا را غلایا نا تاسو تا تر شولو پارا را غلایا چه دا شفقت اللہ خان دے حاج اقبال خان ارور دا کتب خان ارور دا او خان زین الدین خان مرحوم بچائے دا تاسو ٹول پہ زاندو مدالتا چه ناستا تاسو تا پتر برگینت را گلائی دا ازے شفارش تو ترا وستا ہے زخو بالکوم سر تعلق ساتو خو تاسو نا بیا حض پا گومیت نام ووٹ نگوانا آ مروت کوم پا نام ووٹ ضرور تا نگوانا چه مجھ مروت یو او مقابلہ مو گنڈا پور سر دا چه دقا تا دے مجھ لونگئی ٹیٹے نکو دا خواست تا کم کوما دا مینت تا کم کوما نو پاخیر چھے ہمیشہ مروت قوم سیف اللہ خاندان گٹھلائی دا نور خلقے گٹھلی دی خو پا 2018 چھے چھے چھرانگا دوگ دا بک مندر خیل گٹھلائی ہوں آلا گوادا چھے دیر شکر گزاری ہوں ابیا ہوں جماعت میں ترشادا ما پا دخ کلی ہیچ شک شبہ نستا دے مجھ مشران او شفقت اللہ خان بابا دا کلائی ڈیر پلیڈ با نگٹی او دگو خلکو نا غیرتی خلکو نا میں دا توقع دا و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین منوٹ الحاج نجیب اللہ خان تاسو تا دے خپل مشرانو پیغام رواسا ازو تا توقع لرو دے خپل مربت کولا
انشاءاللہ تم ضرورت اگر کی انشاءاللہ گندہ بھولو تمام انتہائی عبرت اللہ شکا سار گئے زوز یو نوائے نوجوان ملک نومان نواب یو بخیر تداوت ترکو چراشی زدرے میں بسم اللہ الرحمن الرحیم ایاک نعبد و ایاک نستعین تولو نمخ چھے زد دخ پروگرام رینج کولو چی چای رینج کرے دا اختان خراجی تیسین پیش کون چی پکم کشلی انداز باندے دی موج مشرانو کم اف کم رات لگو افتتائی اکڑا آگا تا زخرا جی تحسین پیش کہوں آگا نبادا گورا منگرو دی دبک مندرا خیل دیر غیرتی عوام دا دیر تکڑا عوام دا خوغن ازو یو دا درخواست کہوں تیم شاڑ تا ویچی خبر کمی اوکا زو یو دا درخواست لکہوں چی داویر یو دا سی تکڑا زوان دی شفقت اللہ خان گوندی یو تکڑا زوان غیرتی زوان ننگیالی ازوان ارمخ تکو انشاءاللہ چی تاسو مجھو ملاتر او سر اوکو دی ارمخ تکو او دی بی آلتا اسمبلی چی ناسی اموڑا تا فنڈ را رہی انشاءاللہ دا می وعدہ دا تر سر دی نجیب اللہ خان او دی شفقت اللہ خان دی طرف نما وعدہ دا تر سر چی پا دخ فنڈ باندی تاسو دبک مندرا خیل با غٹ ایسای پچے انشاءاللہ دغا سے با مو پوریو جا کو چی دا چرا اوز پوریو جا سلیو دغا سے با موریو جا کو فنڈ بات تردو غٹ ایسا با موی پچا فنڈ بات تردو چی دا اتاسو فنڈ دا اتاسو شو چی چش اتاسو پکو دا موادہ دا تر سر پا سٹیج باندی گورا دا بلدیاتی الیکشن پانچ یا سات سال بعد راجی پوچھے مول دا سے کس نکو پا جان باندی موسیلات چھے حق تا بیا مجا کار قولو تا نسو ورک لیا چھے مجا بیال تا ورطا ناسیو گیانٹا گیانٹا دوا دوا انشاءاللہ ایچے انتظار بنی پوچھے اپوی وی گیانٹے بمو دغا ننگیا لیا سڑا ہے دغا پریا لیا سڑا ہے دیتا سو خدمت تا بیشپا اولا جی وکڑی اپوی وی گیانٹے بمو دیتا سو مسئلہ حل کوی وعدا میدہ تر سارا انشاءاللہ دی دبک مندرا خیل غیرتی عوامو مخچے دی عوامو خدمت کرے دا کہ آ شفقت اللہ خان دا کہ ملک نجیب اللہ خان دا کہ ایشام انام اللہ خان دا کہ سیف اللہ برادران دا حقا تاریخی چارے اکڑے چکو مجھتا مخالف تھی پہ خدا قسم چے سلو کالو چے اوکی مخچے دی عوامو خدمت کرے ابیا بیا کہ انشاءاللہ بیا اور تا تیار دی وہ اس تیار دی ابیا اور تا تیار دی دین آبادا شفقت اللہ خان ماں سر اٹی ایم تیر دا دی پی ٹی آئی چے زی دی پی ٹی آئی ہیں خدا سی پی ٹی آئی چے نہیں ہیں چے پا ماں باندے دے دیڑی ای خان نا فیصلے مسلط کیے جی ماں باندے دے دی بل جی نا فیصلے مسلط کیے جی دا سے سر اٹھو نئے اولاد اوس نئے اولاد بیا نئے اولاد آتے شفقت اللہ خان سپورٹ اعلان کرو دا میں وعدہ دا اور سرا چی انشاءاللہ خڑے تب دینو کوار تاسو لاسر سر چکو وعدہ اور سر اوکو چکڑے تبیانو ورکو لاس چکو پنر لاس چکو پنر اے چکو پنر اے چکو دوام اور سر اوکو چکو ویت رکو دوام اور سر چکو ویت رکو تو مخالی کو تپتا ہو لگے جی چکے کو ویت رکو اور سر تو زور ہے اوٹ رکو مو وعدہ دا کنا چی انشاءاللہ کو جواتا باو سر اولادیو دین آبادا زو تقریر ختم ہو یوان آرار سر اوکو شفقت اللہ خان زندہ باد
شفقت اللہ خان زندہ باد بشام انعام اللہ خان زندہ باد سیف اللہ برادران زندہ باد نجیب ملک نجیب اللہ خان زندہ باد شیر افضل خان زندہ باد ڈیرہ مننہ ڈیرہ مہربانی غیرتی عوام دا وہ ملک نواب نعمان نواب بیگو خیل چرانا چی بیگو خیل تکڑا خلق دی مشران تکڑا دی دا سے نوجوان تکڑا دی پی ٹی آئی ورکر دا خدا نن من شفقت اللہ خان سرا پجاریان اعلان کر نو گتا زداد میں شکریہ دا کو دے بادا انتظار کرے ختم دیتا سے پاکستان پی ٹی آئی کی جنرل سیکرٹری آزاد امیدوار تحصیل میر جناب ملک شفقت اللہ خان خیبر خیل ملک شفقت اللہ خان خیبر خیل ملک شفقت اللہ خان خیبر خیل دبک مندرا خیل تربرو عزیزان و ملگرو خاص خان مرشلی خان ملک ڈیر سیف اللہ برادران گروپ وال ماں تاریخ انصاف رونا ملگری سرا ناستی دو شکریہ ادا کم ایو لو طرف تا سٹو لتا السلام علیکم مرا نن چدا مروت اتحاد گروپ نا آزاد الیکشن اعلان وک آج چھ وجوہات تی چندی چندی یہ بارے چھ یو چھو خبر دتا سر شیئر کوں نور خما شرا ملک نجیب اللہ شریک ما 2015 چھ بلدیاتی الیکشن وک لخپل خاندان نا خپل کورنے نا الا ڈسٹرکٹ ممبری چھ کامیابی را کھڑلا چھ کامیابی را کھڑلا ما باند خپل خلق کو خپل یونی کونسل خلق کو نام وک خو شکر الحمد دی دو مشران سیف اللہ برادران پر برکت سرا ایشام انعام اللہ خان پر ورگیری سرا دغه شای چې د کوم نن ملک من نجیب الله صاحب آزاد گروپ ورورګری لاس ته یو دنه درا دغون گروپ را ده ورورګری عملګری لاس را ده
دیغه په برکات سره ما خپل کونسل چې یو سوی گیس وعده کړی و چې زه به تاسو ته گیس په کور کور ته تر رسوم. الله په فضل سره ما خپل ډلې ته خپل ملګرو ته تقریبا 10-12 کیلومتر خپل کونسل چې پیا په واچاو. نن څنګه نو شری خان ملک ویلا چې مونږه ملک صاحب سره قربانی 2018 چې کړې وه مونږه به د ویر قربانی کوو هغه نه بیا چوګونه کوو خو کارونه به غواړو. ملک صاحب زه تاته دا یقینداني درکوم که زه پیسا که پاس خپل ګروپ له طرفه خپلو مشرانو له طرفه ما ورور اشام نمله خان نه نیم پیاده مونږ دغه میدان تر وتلې نه مخ چې دوره کوشش کړی وه دوره محنت مو کړی وه چې مونږ ویله دلته شروع په چیګو سترګو به تراجو 30 ټوبیلونه مونږ دغه 91 ته منظور کړي وه. کرمپار روڈ میں منظور کرا وہ ملک ملک نجیب اللہ جلسے چھے کلیام اشام نملا خان اعلان کرا وہ مچن خیل اڈین واخر شباس خیل پوری روڈ میں منظور کرا وہ دغا روڈ تر میر وانڈے وری سربند پوری مدا منظور کرا وہ خو غنس کی مان مجھا تا انتقامی کار وہی چھے علیمین خان سلو پر خراب کرل کلیام ازنا مخلا مجھا مروت و سرہ جوات دشمنی اکڑا دخ چاوک پارا وہ دخ چاوک پارا ٹو بیل و ابل ٹو بیل تا مسول رہ چھا ولی بی ملک سے خو انشاءاللہ ما امید دا کتا سا مجھے یو سلو یو غیرت موکا یو پشتو موکرلا چھا لیمین تخپلا پشتو وشتا رکو دا غن شایان با بیا غش عبادی عدال تا بیا کوو خو تا سا با اتفاق کو اللہ سفر سر چھگا وو چھا مجھے با یو کیلو پاٹی چھا خیر بدوا دارو چھتا پارٹی چھے خیر مجھے پدوا داڑو تقسیم کرو خو مہربانی ہو کو جان سرا خیال ہو ساتو چھے کوم چھے پدوا داڑو نکی تقسیم ما تحتلی تا لوٹا روی استلا ڈاکٹر سے بما 24 گھنٹے ہو جائے ہو ننر باندے گران دائی غورا خدا چھا پشرارت لوٹا روی استلا خو اللہ دے مجھے دو شر نہ بچ کی مجھے شیگڑا لا مروتو چھنے دلی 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 امین خان والا کچھا لی دلی ما مطمئن کو ما تیروشو زبا وہ سیلیکشن ڈاکٹر سیب تپریر دوم زبا دس راولانے ورہ پور رہا خیلی خیلی خدا دا لوٹا دو مخش شروزال خان پر شکل چرویستے وہ ایغا تیادا باج رہا چاولے وے خوئی اقتد خیری غیرتی سر آدم آسر اشپاڑ میں استے اتم استے کال مخش خبر اکڑے وے چھ شوکت اللہ خانہ تپا گرونڈ موجود سڑا ہے پلار دے غیرتی سڑا ہے وزین الدین خان اللہ دے بخشی مورا پلار دو ملگیری وہ رونہ علل تا تکڑا زن کہے دا تا ورکر و سر اولادے خپل تر برو سر اولادے ملگر و سر اولادے زب اتا سپورٹ کاؤں ز لکھی تا نسط لیا ما ورور نسیت لیا بلدیاتی الیکشن چھ بزو پورا پورا تا امایت کم انن شکر اللہ حمد پی یہ خبر ماس را قائم لارد اتا سب آگے گوند ماس را دریر ما خپل تر بر اشوا خان صاحب کا ذلی ناظم قومی صاحب کا تاریخ انصاف کینڈیڈیٹ ایم این اے آغا ما سر پنورا اولاد دا ملک نجیب اللہ سیف اللہ برادران غن دا خطب سیلن متا تا وشاول وہ سخیری کرے دا پات اصلا تا سو مروتو عوام والا پاتا دا مروتو چھے قوم والا مروتو چھے زلے چھے عباد کو منا چھے چور دی که آباسی وزیر دی که خفرک دی طول لکی مروت ما سر نندر یر را دغا لیمین تا ممو چولی کوو دا با تاسو مرزی کفتای چولی کرا پاس کرو چه چا تا تاسو خشو مورا با ایغا تا ورجو دا ٹکٹ با ایغا تا تاسو پا مرزی گا ورکو چو یه گٹو مورا پلال الیکشن وی پارٹی ننو کوو مروت اتیاد ازاد گروپ نیا کوو سیف اللہ برادران دغا مشران اتاسو مشورہ با ایچ چھ مجھا مروتو کوم تا کمے فیصلے چھ تاسو پا مشورے با فیصلہ کھو چھ کمے چھ مخیری پی غیلارے بروانی رو نور دو انتخابی نشان مطرس انتخابی نشان مجھا ٹس مارمر واخیستا آمو پا دینیت واخیستا چھ مجھا جا پا جا بجلی کمی دا اوبو کمی دا اروڈو کمی دا بجلی با ٹس مارمر مجھا انتخابی نشان دا انشاءاللہ دا میں وعدہ دا کفتہ کامی بیرا کرلا ار کور تا با بجلی ذرا سن دو پا ملگر سارا Oh,
تاریخ الیکشن وال مونږ دغه شاو کنه وک مندر خیل تر برو دا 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 وا بر تاسو ته کو چې الله می دغه شاو کول آغاز کامیابی چې اکه بیا خته پاس کنه بیا به نقشه ولا نه دغه شاو کنه شروع کو چې څه شاید ولا کوي خبر نو رہا تھا پارٹی والا سر شیئر کا ہوں دو ہزار تیرہ نے چمڈ باندھے پارٹی لطرف راگ لائے عمران خان میڈن سر مڈا رومانس لو در نو تبت لو در نو چمو قسم قسم تکلیفوں تیر کری دی لاک ڈاؤن تلی انسوگی سر باندھ رہا گلا دا مڈن نے کسان نہیں بولی دی تربران نہ نہیں بولی دی مدگری نہ نہیں بولی دی برار نہ نہیں بولا وہ مڈا دا سی چر کسار نہ دا پرشا چھ دے پارٹی چمڈا قربانی نہیں کری